مرحبا من جديد في نفس السؤال تاع الحصة اللي فاتت لا برودكسيون ايكريت. راح نكملوا الحيوانات الأخرى. درنا على ليليفون. قلنا l'éléphant est un animal sauvage. Il vit dans la forêt ou la savane. Il se nourrit de plantes et des feuilles d'arbres. Il a une longue trompe, 2 défenses et 4 grosses pattes. C'est le plus grand des animaux. نروحو نشوفو دركا في الاقتراح الثاني لو ليون. ديرو التعبير لو ليون بنفس الطريقة. لازم 5 جمل ونفس الأفعال اللي مقترحة في الجدول. ما ننساوش دايما العنوان لو ليون. هذه الفقرة الثانية. السؤال يقول اختر حيوان واحد. احنا رايحين نديرو الحيوانات كامل على اساس رانا ندربو. الوغ العنوان لو ليون. نبداو بلو ليون. نعرفو لو ليون. نقولو لو ليون. دايما الجملة الاولى هي تعريف للحيوان. est un animal sauvage. حيوان متوحش. نقولو وين يعيش. نعوض لو ليون اسم مذكر نعوضو بإل. il vit يعيش dans la forêt. نقدروا نقولوا il habite dans la forêt. c'est la même chose. dans la forêt يعيش في الغابة ولا dans la savane. نروحوا للتغذية. الفعل الثاني se nourrir. il se nourrit. il se nourrit de viande. حنا نقولوا le lion est carnivore. carnivore. إذا استعملوا هذا المصطلح في القسم نقدروا نستعملوه. carnivore يعني أكلات اللحوم. donc نروحوا واش عنده. il a une crinière brune. يعني هذاك الشعر الموجود حول الرأس والرقبة. عنده une longue queue. ذيل طويل. des moustaches شوارب. et des pattes وأطراف musclées. musclées يعني فيها عضلات. musclées. alors في الخاتمة نقولوا نوصفوه. نرجعوا نوصفوه. نقولوا le lion est le roi de la forêt. هو ملك الغابة. et le roi de la forêt. ماشي شرط الجملة هذه. نقدر نستعمل جمل أخرى. مثلا نقول il est dangereux. مثال هو حيوان خطير. il est dangereux. نقدر نقول أيضا il est méchant. يعني وحدة من هذو نديرها كخاتمة comme conclusion. وحدة من هذه الجمل الثلاثة. نشوفوا دركا لا جيراف ولا لو درomadaire. لو درomadaire الجمل. لو dromadaire نوصفه. دائما الوصف في بداية الفقرة نبداو بالوصف. le dromadaire est un animal. هنا ماشي sauvage. un animal domestique. لماذا؟ لأنه يعيش مع الإنسان. le dromadaire est un animal domestique. نروحوا باش يتغدى. de quoi se nourrit-il ولا أين يعيش. il vit dans le désert. هنا le dromadaire اسم مذكر نعوضو بإل. il vit dans le désert ولا le Sahara. il se nourrit. واش يتغدى. il se nourrit
de feuilles d'arbre. يتغذى على أوراق الأشجار. feuilles d'arbre. نروحو دوك نوصفو واش عندو، ما هي المميزات اللي يتميز بها الجمل ولا الأعضاء الخاصة بالجمل. نقولو il a، دايما التعويض، il a une longue queue، ذيل طويل. عنده une bosse، حدبة، عنده حدبة. وعنده أيضا et 4 pattes، 4 أطراف، avec، منتهية، avec 2 doigts، تنتهي بأصبعين، avec 2 doigts. نروحو دوكا نوصفوه ولا الجملة النهائية. نقولو il est ولا il marche très vite sur le sable. نروحو للحيوان المقترح الرابع، هو لو زابغ، حمار الوحشي. لو زابغ، دائما الجملة الأولى كما قلنا نعرفو الحيوان، نقولو لو زابغ est un animal sauvage، حيوان متوحش. il vit dans la forêt. il se nourrit d'herbe، تغذى على النباتات. il est herbivore. herbe كي نوصفوه آكلة العشب نقولو herbivore. il est blond avec des rayures noires، أبيض بخطوط سوداء. نروحو واش عندو. il a une grande tête. هنا il a نقدروا نقولوا il possède، يمتلك. il a une grande tête، avoir c'est posséder. et une queue noire. الحمار الوحشي يشبه الحصان، نقولوا il ressemble au cheval. نروحو دركا واش ما درناش لا جيراف. le dromadaire، le lion، l'éléphant، le zèbre et la girafe. دوكا نكملو بلا جيراف. la girafe، الزرافة. la girafe، تعريف تاعها، la description، la définition pardon. la girafe est un animal sauvage. هنا لا جيراف اسم مؤنث نعوضو بال. elle vit كيف dans la forêt.
من بعد واش تتغدى elle se nourrit d'herbe. Se nourrit d'herbe. Elle a نروحو واش عندها elle a un grand cou. Elle a un grand cou et une petite tête. رأسها une petite tête toute fine. رأسها صغير جدا toute fine et 4 longues pattes. أرجل طويلة جدا. Bon, نقولوا la girafe. نوصفوها la girafe est l'animal le plus haut de la terre. يعني أطول حيوان على وجه الأرض. وهكذا بكلمات بسيطة وبكلمات مقترحة من الجدول، يعني ما جبناهمش من راسنا، استعملنا ولا استخدمنا 5 فقرات على التلاميذ أن لازم الأمهات يدربوا ولادهم على كتابة الفقرات بنفس الطريقة. تعريف الحيوان، أين يعيش، ماذا يأكل، ما هي الأعضاء التي يمتلكها، وفي الأخير لا كونكلوزيون الخاتمة نستعمل جملة نصف فيها الحيوان. Merci de m'avoir écouté. À la prochaine.